سلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار ءِ توکا یک نوکیں نوارے آرتا و آئی ءَ شمے دیما پیش کنگا ایں۔ بلے نوارا پیش کنگا ساری اگاں شما مئے چینل چرے توار ءِ توکا نوک اتگیں، گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں و اے نوار ءِ سرا یک لائکے المی ءَ بجنیں۔ بیائیں بندات کنیں وتی اے مرچیگیں نوارا۔ مئے نوار ءِ ٹائٹل ایں استاد شاہ جان داؤدی کہ آئی ءَ سک باز نوار گوشتگ و آئی ءَ وت بلوچ راج ءِ دلانی تہا یک وتی واستا جاگہے پیدا کتا۔ و نوں آ گپ جنیں کہ آئی ءِ اے نوار یعنی کہ ویلیم نمبر 10، آئی ءِ نام ءَ منزل و تو پہ کئی ہاترا مارا یک بولے نبشتگ استاد ءِ نوار ءِ سرا و شنگ و تالان کتگ بی ایم سی پروڈکشن ءَ۔ نوں ما گپ جنیں کہ آئی ءِ سوت کجام کجام آں و آئی ءِ شاعر کجام کجام بیتگاں۔ آئی ءِ سوت ایں وتی بادامیں چماں، شاعر بوتا کمبر گل، دگہ یک سوتے تو پہ کئی ہاترا مارا، شاعر بوتا سلیم ثابت، دگہ یک سوتے دل کپ و جگر پارا پارا، شاعر بوتا ارشاد پرواز، دگہ یک سوتے دست گوں دست گواراں، شاعر بوتا ندیم ساگر، دگہ یک سوتے اللہ بکنت کہ منزل، شاعر بوتا خالد عثمان، دگہ یک سوتے صورتا رنگا، شاعر بوتا امام بخش بہار و دگہ یک سوتے من سال و دو شش ماہ، شاعر بوتا عارف عزیز و دگہ یک سوتے جلدی بیا منی، شاعر بوتا زبیر مختار و دگہ یک سوتے گل روز رد نوشیں، شاعر بوتا عبید درمان و دگہ یک سوتے اللہ منی دوستا بچار، شاعر بوتا نعیم مراد و استاد زیمر کار بوتا استاد ظہور خان زیبی و ردم گنی وائی بوتا، مکسنگ اشفاقا کتا و ریکارڈنگ شاداب اسٹوڈیو کراچی ءَ کتگے و ریکارڈ ڈس بوتا یہ رضوان راجو، آڈیو ترتیب محمد داؤد اینڈ محمود خان ءِ بوتا و پروڈکشن انچارج شمس اللہ بوتا۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد شاہ جان داؤدی کہ آئی ءَ وتی فیت بند نمبر 10، آئی ءِ نام ءَ منزل تو پہ کئی ہاترا مارا، استاد ءَ شنگ و تالان کتگ بی ایم سی پروڈکشن ءَ۔ اگاں شما اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹیں، گڑا مئے چینل چرے توارا المی ءَ سبسکرائب بکنیں، پرچا کہ پہ ٹیم مدت ءِ سرا شمارا اے وڑیں ویڈیو مئے چینل توکا دست کپی۔ سبسکرائب کنگا دلا مہ بریں، پرچا کہ اے وڑیں کوہنیں نوار مئے چینل توکا کایاں، شمارا اشانی باروا سرپدی ملی۔ سلامت باتیں۔